ڊڀ ۽ بگل باجا، ناد ۽ نغارا ڏاڍي زور زور سان وڄڻ لڳا. هاٿي هٻڇي مارڻ لڳا، گهوڙا هڻڪون هڻي ٽپ ٽپ ڪرڻ لڳا ۽ مرڌنگ جو موج سان منگل منائڻ لڳا. ايوڌيا ۾ پهچڻ مهل اتان جا رهواسي راجا راجا جي آجيا ڪرڻ لاء آيا ۽ خوب ڌوم ڌام سان راجا کي شهر ۾ وٺي ويا. سڄي شهر کڻي سينگاريائون. چؤطرف چؤڪٽو لڳي ويو. رستن تي ڪيلي جا پن، گلاب ۽ رابيل چميليء جو گلن جون اکريون عجيب جهرمر لائي بيٺيون. سڀيئي ديوتائون گد گد ٿي اتان جو ڀنورن وانگر واس وٺڻ لڳا. راجا دشرٿ جي رنگ برنگي محل جي رچنا ڏسي ڪامديو به لڄي ٿيڻ لڳو. رڌ سڌ نو نڌ سڀيئي خوب شڀ سگن ڄڻ ڪي راجا دشرٿ جي گهر اچي پڌاريا. ماتا ڪوشليا کان وٺي سڀيئي راڻيون پتر جي اچڻ جو احوال ٻڌي ۽ ان سان گڏ پرڻجڻ جو شڀ سماچار ٻڌي ڪپل ڪپڙن ۾ نٿي سمايون. پريم ۾ اهڙيون ته لولين ٿي ويون جو سرير جي سڌ ٻڌ به صفا ڀلائي ويٺيون. گڻيش راج پتيء جي مهاديو کي منائي خوب دان پڃ ڪيائون. ڀٽن، جاچڪن ۽ براهمڻن کي اهڙو ته مالا مال ڪيائون جيئن ڪو ڪنگال چارئي پدارٿ پائي گدگد ٿيندو آهي. سڀئي ماتائون آرتي ۽ منگلڪ سامان سوني جي ٿالهيء ۾ رمت ڪملن جي هست ڪملن ۾ کڻي اٿي آرتي ڪرڻ لاء آيون. ڌوپ جي سڳنڌيء واري دونهين سان سڄي آڪاش ڪارو ٿي ويو، جيئن سانوڻ ۾ سانوڻ جي موسم ۾ آسمان ڪارن گهٽائن سان ڇائجي ويندو آهي. ديوتائون ملي منگل جا گيت ڳائڻ ۽ ڪلپ ورش جي گلن جي ورکا ڪرڻ لڳا. چوڌاري چنچل بجليء جي ڀڀڪو دشمنن جي دلين کي دهڪو وجهي رهيو هو. نغارا بادلن جهڙي هوب ترڪ جهڙي هو بتڪال گرجنا ڪري رهيا هئا. گرجنا ڪري رهيا هئا. پوريء کي ڄڻ ڪي چوٽ تي چاڙهي رهيا هئا، جيئن ڪڪرن جا ڪرڪاٽ ٻڌي ڏيڏر، مور ۽ پپيها خوش ٿيندا آهن ۽ سپ برسات جون بوندون لاء پسنديون وانگر وات ڦاڙي پوء واجهه وجهنديون آهن تيئن هن شاديء ۾ شادماني ۾ غريبي غربا غريب غربا راپي پيا. گرو وسشٽ جي آگيا سان جڏهن دشرٿ شهر ۾ پير پاتو تڏهن ديوتائن دوربينون وڄائي، ڌنڌبينيون وڄائي گلن ڦلن جي ورکا ڪرڻ لڳا. چوڌاري جي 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 ڌن اچي ويئي. ڏهن ئي دسائن ۾ آنند ڇائجي ويو. شهر جا استريون پرش پالڪين کي کولي ڪهاڙين تي منهن ڏسي ٻهڪار پيا اور سياور رامچندر جي اڌ ۾ ڇٽا ڇڏيو وٺبو آنند ٻڌڻ ۾ به آنند ٿو اچي ها ديال پرک ڌن گرو نانڪ آد جگاد شري گروديو وري پڙهڻ لڳي پڙهه. شهر جا استريون پرش پالڪين کي کولي ڪنوارين جو منهن ڏسي ٻلهار پيا وڃن. نيٺ ويد وڌيء موجب ڪل جي ريت ڪري گهوٽن ڪنوارين کير ۽ جل ڇٽيو، ارگهه ڏنو ۽ لوڻ لوڻ ميو. تنهن کان پوء. ديون کي منايائون. سڀني زالن ۽ ماتائن ملي انهن جي آرتي اتاري. خوب هون يگيه ڪري پاورا ڏينهن پاورا پاورا ڏينديون پاورا ڏينديون راڻيون پنهنجي پٽن کي استرين سميت مندر ۾ وٺي ويون. چئن سنگهاسن تي چارئي گهوٽ ڪنوار براجمان ٿيا. ان وقت انهن جي سوڀيا ڏسي سج چنڊ به شرمندو پئي ٿيو. بول سياور رامچندر ڪي جئ. چئنين جا پير ڌوئي ڌوپ ڌيپ نئين ويد سان ويد وڌيء انوسار پوڄا ڪيائون. هنن جي مٿان خوب پکا ۽ چنور جهلڻ لڳا، جيئن ڪنگال پارس پائي ڪڇا ڪوٺيندو آهي ۽ جنم جو روڳي امرت پائي گدگد ٿيندو آهي. انڌو اکيون ملڻ تي خوشيء ۾ نه سما نه ماپندو آهي يا ڪائر جڌ ۾ سوڳ پائي ٻه ٻه هٿ مٿي اڏامندو آهي. ان وقت سماج کي اهڙو آنند پراپت ٿيو. شري رامچندر اهڙا شڀ سگن ڏسي بار بار من ۾ مرڪي رهيو هو. ديوتائن به اندر انترڌيان ٿي دل کولي ديا جا دان پيا ڏين. ماتائون به پلئه پائي تن کان هر هر آسيسائون پيون گهرن. براهمڻن به براهمڻن جي ڀيڙ ڏسي راجا ۽ راڻيون پرسن ٿي پنهنجا ڀاڳ وڏا پيا ڀانئن. انهن کي آڌر سان ويهاري ڀوڄن وٺارائي ترپت ڪري مرضيء موجب ڏکڻائون ڏي روانو ڪيائون. پوء سڀني پوء سڀني جاين سان جانين سان پوء سڀني جانين سان ورڻي ڦرڻي ڪيائون. تنهن کان پوء راجا دشرٿ کان آگيا وٺي شري رام سيتا جو هردي ۾ ڌيان ڌاري هر ڪو پنهنجي پنهنجي گهر روانو ٿيو. بول سياور رامچندر ڪي. چؤطرف واڌايون ورجي ويون. منگتا جيڪي گهرن پيا اهي انهن کي ملي پيو. اڄ ايوڌيا ۾ هر ڪو مالا مال ٿي ويو. ڪو به ڪنگال نه رهيو. سڀني نوڪرن چاڪرن کي اضافه ڏيئي راجا دشرٿ ننهن کان وٺي چوٽيء تائين ڍڪي ڇڏيو. نيٺ سک سان رات ٿي. راجا محلات ۾ آيو. نونهن سان گهر جي سونهن اڳي کان اڳري ٿي پيئي. راجا نونهن سان ڏاڍو پيار پيو ڪري. هن جي سيل سشيلتا ۽ ٻيا گهڻا گڻ ڏسي انهن تان گول گول پيو وڃي. گول گول پيو وڃي. ۽ راڻين کي ڪومل واڻيء سان پيو چوي ته، هي نونهرون جي اڃا ويچاريون ٻالڪيون آهن ۽ هڪڙو گهر ڇڏي ٻئي گهر آيون آهن، تنهنڪري توهان هنن کي ساهه کان به وڌيڪ سکي رکجو، جيئن پالڪ اکين کي، جيئن پلڪيون اکين کي ڪک پوڻ به نه سهنديون آهن. راڻين کي ته وري راجا کان به وڌاري پريم هو. تن چئن نونهرن. تن چئن نونهن کي جدا جدا سوني جي پلنگ تي وڃي سمهاريو، جن جي پاون کي چوڌاري جواهر لڳل هئا. عطر، عنبير ۽ گلاب جي خوشبوء ساري محلات ۾ ڇانٽجي رهي هئي. پلنگن جي مٿان جريدار چندا تاڙيل هئا. شري رامچندر جن اهڙيء سندر سيجا تي وڃي اکيون ٻوٽي آرامي ٿيا. ڀرت، لڇمڻ ۽ سترگهن جن به سکن جي سيجا تي وڃي سمهيا. پراتهه ڪال جو ڪڪڙن جڏهن ٻانگ ڏني، ڪڪڙن جڏهن ٻانگ ڏني، تڏهن سڀني ڀائرن، ماتا پتا ۽ گروء کي مٿو ٽيڪي سوچ ڪري پوتر سريو نديء ۾ وڃي سنان ڪيو. چارئي ڀائر جڏهن راڄ درٻار ۾ سوني سنگهاسن تي براج ڀروسا سنگهاسن جي ڀروسا ويهجي ويا، تڏهن ڇا ڳالهه ڪجي، ڄڻ ته سورج ديوتا آسمان کان لهي اچي پرٿيء تي پڌاريو هو. مني وشوامتر گهڻي ڏکڻا پائي راجا دشرٿ جو جس ڳائيندو پنهنجي آشرم ڏانهن روانو ٿيو. بول سياور رامچندر ڪي جئ. گوسائين تلسيداس جن فرمائن ٿا ته مون هن ٻال ڪانڊ ۾ جو هي شري رامچندر جو جس ورنن ڪيو آهي سو فقط پنهنجي واڻيء کي پوتر ڪرڻ لاء لکيو اٿم، نه ته رام چريتر روپي اپار ساگر جو پار ڪير پائي سگهندو؟ شري مهاديو چوڻ لڳو ته هي پاروتي! جيڪو شري رامچندر جا هي چريتر پڙهي ائين هينئين سان هنڊائي ٿو، اهو وڏن ڀاڳن وارو آهي. ۽ تون به ڌنيه آهين جو ڀڳوان جا چرتر من ڏيئي ٻڌي رهي آهين. اهي پرماتما جا پريمي، شري رامچندر جا ڀڳت بادل آهن، جي شري رام جي چرن ڪمل روپي جل سان مايا روپي اگني کي وسائي ٿا ڇڏين. بول سياور رامچندر ڪي جئي. پريمي پڙهندڙو! هي شرير ڪٺن ڪلجڳ جي پاپن جي ملن سان ڀريو پيو آهي. هن کان ڪو به ساڌن پڄي نٿو سگهي. تنهنڪري شڌ ڀاو ۽ شڌ هردي سان شري رامچندر جي چرن ڪملن ۾ ڀروسو رکي سمرن ڪريو ته انيڪ جنمن جي پاپن جي پيڙا کان بچي مڪتي پد کي پايو. بول سياور رامچندر ڪي جئي.